تصرف الوهيت المعيا وبتفرد ذات الغلبا نسلم ونصلي على من له قيادة ورعاء وحده لا شريك له في الورى ونشهد أن من هو سيد بالحق سند الكائنات سيدا مسعودا سعيدا بالحمد أسعد الخلائق إمام الملائك مخدوما ومعصوما منزوما ومعزما رسولا كبولا جبل كائما بالحق إنه سندنا وإمامنا بالحق دليلا جميلا كهيلا خليلا أحمد الأنبياء سيد الوحدة وسيد العظمة وسيد العبارة
سيد الأمة كاشف الغمة قاتل البدعة مائل السنة نبيا حبيا وليا هريا جليا قويا بالآيات عمدة أسوة عرفة شفقة ورأفة أنوسة كافة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كذلك لنصرف عنه السوء والفحشاء من عبادنا المخلصين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد حبي الخلق محمد عزي الخلق محمد تقي الخلق محمد عزي الخلق محمد نبي الخلق محمد جري الخلق محمد وسيع الخلق محمد شفيع الخلق محمد رفيع الخلق محمد كفير الخلق محمد أمير الخلق محمد كبير الخلق محمد اللهم صل على محمد وعلى آل محمد جمال جمال محمد كمال كمال محمد نسبة آل محمد آل جلال محمد بخت اقبال محمد صل على محمد وعلى على آل محمد وبارك وسلم ثم صل عليه.
اوندے یا سننا کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں. فون نمبر 410688. امام انقلاب علامہ مسجد خان صاحب کے نئے اور پرانٹ اکارڈ قواعد مرکز علامہ ریکارڈنگ سینٹر جامعہ محمدیہ یا سننا کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں. معزز گرامی قدر حضرات, بزرگوں اور عزیز بھائیوں, محض مخلص مسلم دوستوں, السلام علیکم. انسان دے انسان ہون دی دلیل ہے حیا. حیا دے بغیر انسان دی انسانیت دا وجود کوئی نہیں. جس بندے وچ اللہ دا حیات شرم موجود ہے, اس دا وجود دسیندا ہے کہ اے واقعی انسان ہے. ساریاں صفتاں تے سارے کمال بندے چ موجود ہوں گے, مگر اللہ دا حیا اس دے وجود وچ نہ ہوئے, کسے ترازو تے کسوٹی تے اس نو پرکھن دی ضرورت نہیں. دور پتہ لگ سی کہ اے حیوان آ رہا ہے, انسان نہیں. اے کائنات بنی ہے انسان واسطے, حیوان واسطے نہیں. بھائی اللہ نے بذریعہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بمعرفت قرآن مقدس کلام اللہ پیغمبران دی بعثت تے نبوت دا مقصد دسیا ہے کہ ہر پیغمبر نو بھیجیا گیا ہے اس واسطے کہ اے میرے نبی, جاؤ لوگ انسانیت دے دائرے چوں نکل گئے, چلو انہاں نو ون کے دوبارہ انسان بناؤ. اللہ دا پیغمبر آندا ہے وگڑے ہوئے نو انسان بناوے. نسخہ سب تو زیادہ اہم تے آقد تے اقوا تے اتقا تے اولا تے اعلا تے عرفا تے اقشا یہ لے کے آندا ہے کہ لوگو حیا کرو. کہندا بولو جڑے گھر لڑ کے آئے بیٹھے ہو وہی ہوں دا جھٹ بولو. حیا کرو کہندا شاباش, حیا کرو کہندا شاباش. اللہ دا حیا تے شرم آ گیا تے انسانیت دا بھرم آ گیا. اگے چل کے اللہ نے فیصلہ کیتا تے فرمایا اولئک کالانعام بل ہم, میرا رسول اے جڑے نا اے بل ہم ازل, انہاں نو انسان نہ سمجھو خنزیر. کیوں اللہ؟ اکہ میرا حیا کوئی نہیں, میرا جیندے ویچے سمجھاون دے باوجود میرا حیات شرم نہ آوے, میں اللہ دے کاغذہ ویچے او انسان نہیں. وقت انہوں ٹکر کیوں دیندہ پہنے
انہوں نے لوٹھی خنزیر والی کیوں نہیں چکی تھی؟ اللہ فرماندا اس واسطے جو میری نظر مڑ جنگل والے خنزیر دے رہندی ہے جو وہی تو ودے کچھ فرق ہے بھائی. وہ جنگل دا خنزیر سمجھ کے ٹکر دیں پایا یہ ڈیرے جہرے دا خنزیر سمجھ کے دیتے ملتان دا سمجھ کے عرب دا سمجھ کے اجم دا سمجھ کے صرف شکل و صورت علی بار کی فرق ہوتا ہے وہی خنزیر تے اے بھی تے شکل پھٹائی کیوں نہیں اکھے مر امتحان نہیں رہتا تتے تائے چھ ان بدلے لگنا ان میں خدا دا کام ہی نہیں سورے ہتھوں ایسا کدے نہیں پھٹیا کھول کے کھیڈن دی اسا اجازت تے مہلت دینے آئے ہکے واری پکڑے سو تے ول کہیں تو نہ چھڑے سو ایڈا اتاولا مسدا نہیں جی تتے تا چاہ تیری ایسی تیسی کی جی میری آخری نہیں منے گا اتنے کتے کا منہ مروا مگر ان امتحان نہیں رہتا البتہ یا مرسی تے مرن دے بعد فورن ادی شکل یا سور علی بن رہی سی یا کتے بند آ دن قیامت دے اٹھی سی تے انسان والا منہ لا کے نہ اٹھی سی اللہ نہ کرے نہ کرے خدا جانے تیرے ساڈے وچوں کتنے سور بیٹھے تو کتنے کتے آپ اللہ نہ کرے میں پھر منہ جو سجائی بیٹھے ہو میں تو نہیں پہلے تو ایسا کرے دعا کرو اللہ تعالیٰ محفوظ رکھے گل مکنی ہے صرف حیا پہ اللہ دا حیا اگر دل چ نہیں رہا آلے میں علامہ شاہ گدائے مفتی حاجی ایڈے ایڈے چھلے مڑکے والی تسبی لائے کے مڑکے گھوٹ کے پی گیا تے گھوٹ ہی کو چبر رہا ایک ٹانگ تے کھلو کے اللہ ہو اللہ ہو شی بکنے اور کرے دا رہا کھاورا پیورا چھوڑ دیتا جو بھور ہے پیا ڈٹھا لوں بڑا کہ اللہ اللہ کہتا ہے سارے کمال ہیں مگر اللہ فرماندا ہے میری نظر او دل والی کوٹھی تے ہوندی ہے جے اس وچ حیا کوئی نہیں تے انسان دا پوتر نہیں اے مر ہر بندہ آپ کگھی مار سکدا جی چوکھا اللہ دا حیا کرے دے رہنے ایسا جن دے دل وچ حیا ہوے خدا دا او جھوٹ نہیں بول سکدا بولو جے لے بولے لگ سی تے کئی پھر ہوک سی سوچ حیا آ کے کانڈ پیچھے دوے بندے دی شکایت انہوں پتا ہونا ہے جیڑی گل میں منہ تے نہیں کر سکتا وہ کانڈ پیچھے وہ نہیں پہ رہتا تو میرا مالک کئی جماعت ہوں دنیا تے ایسی انجی نہ دے مذہب دا ابتدا تو لا کے اخیر توری سارا گورک بندہ چلتا ہی کور تے انہوں کا میں حال نہ نہیں لینا اج یہ گھر تو ڈین چھوڑ دیں ابھی چل کے جی پوک کے تھا آ گئے تو ان شاء اللہ والا ہی سانے حیا جو خدا بندے قدوس دا ایک بندے دے دل چے قوم دا چوڑا ہے چمارے موچی پاولی ڈوم بھنڈ نت اللہ فرماندا ہے ساڈیاں نظراں قوماں دے اُتے پئی نہیں میری نظر ہے دل والی بوٹی دے اُتے یہ دل سجے کھبے ہلدا کھلائے تے میرے حیا دی پنڈ بن کے سر تے چائی کھلائے مینو اللہ ہون دی قسم اے ایو جے بندیا دے پیروں تو جبریل دا سر ہی وار دے نعرہ تکبیر جبریل دی کے طاقت ایو جے بندے دی شان تے شوکت نال مقابلہ کر سکے شرط ہکا ہے جو حیا ہوے کہندا تجربہ کر کے ویکھ لے جی اللہ پاک تینو تے مینو حیا تے شرم اپنا دے حیا والا بندہ اللہ دی قسم اکھی نال ویکھ لے جو کیڑی ٹردی رہندی ہے جان بج کے او دے اُتے پیر کدا وی نہ دے سی بھاوے پیر دا گل نہیں ونجے اونوں حیا آندا تے کہندا آندا ہے
ہیا ہوئے تے بندہ دوئے دی دھی بھین دیر چھتے کتے علیہ اکھیں ویکھ بول ہیا ہوئے تے بندہ جان بوجھ کے دوئے دی وائی دا اجارا اللہ دا حیا ہوئے تے بندہ کدائیں جھوٹ نہ بولے سی اللہ دا حیا ہوئے اپنے فرقے تے مذہب نو پانی لاؤن واسطے دویا دے بزرگاں نو بھوک سی نہیں ساری خرابی اتھو ہے کہ جدن کو انسان دے دل چ حیا اللہ دا نہ رہے اللہ پاک دا میں تیرے خاندان چ حیا چھک لئی سا تیری دیکھی چ حیا چھک لئی سا تیرے ملک چ حیا چھک لئی سا تیرے دل چ حیا چھک لئی سا تیری تھی بہن دے دل چ حیا چھک لئی سا جے میرا حیا نہیں کیتا تے تے بے حیا دا میں نہیں کوئی حیا نعرہ تکبیر تو بڑی سزا اے ہوندی ہے ایسے آدمی تے کہ اودے دل دا سکون تے چین اللہ کھس لیندا ڈگ لگا پے سی دنیا دے اودے سامنے تائی اس نو چھتے کتے آ ہائے ہائے لگی ودی ہو سی اجڑ تھوڑا ہے اجڑ تھوڑا ہے اجڑ تھوڑا اس دل دی دلیل جو اس وچ حیا کوئی نہیں ورنہ جدا رزق دی تمی آوے تا مسلمان دے دل چ حیا آندا ہے ادا حرکت کرن لگدا ہے غلط او دے دل چ حیا آندا ہے چوہا دا تیری لکھن والا سر تے کھلا ہے اتاول کرن دی کیڑی ضرورت تو سجے کھبے ہاتھ کے واسطے مرے نہ ہے تیری حرکت نال نہ دانا ودھنا ہے تے نہ دانا گھٹنا ہے تو تے تا اوکھا ہو تے اتاولا ہو جے تیری محنت کرن نال کوئی پھل لگدا ہوئے کملیا تو وہ حرکت کر جیڑی حرکت چ او راضی ہو ونجے باقی تیرے رزق تے عزت دا ٹھیکہ اے او دے دربار چ تیری حرکت دا محتاج نہیں اے بھنا ویندا ہے طبیب لکھاوے اگو بیٹھا ہے او حرام خور اسے بٹھا بھائی آ گیا انو دا کٹھا شکار چنگا ہاتھ چایا گھوچے مارے ہاں بھائی کتنے آلا ہے بھائی ہزار آلا ہے پنج ہزار آلا ہے ایمان ہی لٹوا کے آیا پیسے ہی لٹوا کے آیا کہ اللہ دے حیا کوئی نکل کے بے حیا بن کے آیا جس نے دل چ حیا تے شرم ہوندا جن نے دکھ آیا اتنا ویکھے اپنے دل کا منہ کر کے مالک مینو تیرا حیا ہے اس واسطے تیرے ہو دیا میں تے ہور تے آس رکھ کے ونیا تو میں تے ڈنگو رہا انسان کا پوتری نہیں کئی سمجھ آتی کوئی نہیں کوئی نہ پچھلے بڑا من چیٹی پگڑی والا پتا لگتا پیا ہے یہ ہمیں پتا لگتا پیا ہاتھ کھڑا کرو شاباش ہے تیری کھلے آج بخشے ہی گیا سے بھائی سارے پارٹی بازی تے تھڑے بازی نہ سکدے کیتیاں تے نہ اللہ کرن دے سی کام او وہ کرائے جڑا رل مل کے چھپر تلے سر دی آئے مت بخشے ہی ونجا سب تو وڈا ہتھیار جڑا اللہ پاک دے دربار وچ ہے بغیر حرکت کیتے دے برکتا دے بدل گج گج کے وس پویں او ہے صرف حیا میرا خیال تین ایک مثال میں حیا دے سنائی چا قرآن پاک چ اگے کئی دفعہ سنے ودا تو پر ہر عنوان واسطے ایک لذت وکری اللہ رکھی ہے قرآن پاک دی تو ایمان نال دس ایک بندہ ویندا پیا ہے اگو کسی بھی تھی میری تھی یا تیری تھی بھین کئی آ رہی ہے تے بندہ کہانی کر کے بیٹھا ہے دعا پوچھتا ہے بھائی تو سیدھی طرح کیوں نہیں ہوئے دعوا دا یار پر وہ نندے لگ دے کے کھلوتے انہوں دا حیا ایمان نال دس اے انسان دا پوتر ہے اس دا حیا کرن دا پیا تے جڑا اتو پھر دخل ہے اس دا حیا کس نو کون ہے دھر بندے دا پوتر ہے جڑا سکتا دھرتی دی تلا توڑی گئی دی نظر پہ لگ دی ہے او ویکھے کھلا تے حیا کوئی نہیں سن تے بندے کو نہیں شرم تو اکھی ہیٹھا کر گیا اللہ اس نو وعدہ ہے اے تو ہم انسان دا ہے ہی نہیں تے حیا اتنی اچی شاہ ہے کہ جس بندہ یا مرد یا عورت چ خدا دا حیا آ گیا ہے اللہ پاک وت قرآن چ ایک واری یہ کیتا ہے کہ حیا نال ایک چھوکری تر دی آندی ہے تے حیا کہندا لے آندی ہے
چھوکری ہے بچی ہے بے شیز ہے یہ آندھی پی ہے اللہ پاک جو دچھا ہے جو حیا دے گھوڑے تے چڑھی جاندی اللہ پاک اٹھائیے اپنے رین چلائیے ٹیپ ریکارڈ لا کے قرآن بڑھا کے محمد تے قرآن بڑھا کے نازل کر دے اللہ دسیا کہ حیا اگر بندے چھوے تو حیا نال ٹرن والے تے اللہ قرآن بڑھا چھڑے دا اسنو کیویں حیا ہے خداوند قدوس دا جی گیتے کی موہ نکلی تو بابے خانگی شاہ کی قبر پہ بن کے کلا یہی نہیں کرنا ہے چنگا پلا منہ کے کتے پہ پھیرا وچ آڈ کے کلا دکھ خدا دیتا ہے بھاؤ بھاؤ دے بو کرنی لکھائی کا پیا مولوی عبد الحکیم صاحب کو تعویر احمد سعید کو تعویر فلانے پیر کو تعویر انہوں نے کیا سمجھ کے دیا کھلوتا ہے یہ آپ خدا نال واسطہ کوئی نہیں ہے بندہ کیوں سمجھتا ہے اپنے آپ مسلمان تو وہ جڑے دنال اللہ دی آوانی ہوئے پی یہ جی بن کے آتا ہے مولوی جی کوئی اللہ اللہ کر دیا چار اکھر مار دیا وہ اگو سمجھا مار یہ فتح ممو کے کا نام ہے تو یہ بادشاہ محمد خان اس کا نام ہے عمر حیات کا نام ہے کلمہ پڑھتا ہے تو وت بھی آتا ہے کوئی اللہ اللہ کر دیا معلوم ہوتا ہے یہ مسلمان کیونکہ مسلمان ہوں تو میں نے کیوں آخیا اللہ اللہ کر دے تو آپ کرے اللہ اللہ تو لکھا میری اس کو گیا کھلا ہے جہاں آپ پنٹا بتا دیں گے وہ تو کھوتی کا جی بتی کر پینے کدائی پینے کو نہیں پینے کتا جتنا ہیرا ہوگے پیا بھی کتے دے پیچھے لا دے دندیاں کھڑکئی سی بیٹھا تو کدائی متھر نہ دے گو تو سی کتے تو پھیرا یہ ساری مرضا تائی ہیں کہ دل کے اندر اللہ دا حیا کوئی نہیں رہا جا تو اردا ہو تمشی الست ہی کائنات والے او مدین شہر دا خوئے مصر تو بندہ چلے تا سات دہاڑے تے سات راتی دا سفر ہے ہر کائے کل مکھڑ کے گیا بیٹھا ہے حضرت موسیٰ علیہ السلام پیغمبر اجے نبوت نہیں ملی ہے نا اجے نبوت رسالت نہیں ملی اس وقت نہیں پیا من الکون ظالمین میری بڑی چھٹی دا ذمہ دار گھر کو نکھڑ آئی ماں کو نکھڑ آئی مسوم بھین کو نکھڑ آئی مینو اپنے بھرا کو ہارون کو نکھڑ آئی وطن بے وطن کی تئی جائیداد کو اوکھا کی تئی میرا گھر برباد کی تئی میرا وطن تے امن تے چمن برباد کی تئی مگر کی کرا میرا اللہ مینو حیا آندا ہے تیرے بغیر ہور میں کہن سڈ نہیں مرے رب نجنی من القوم الظالمین اللہ تو آپ مہربانی کر میں ایک بار جو پوچھا کل میں پر دیکھ رل تو ساتھ تھوڑی دیر تو بعد میں حال ہے کتے کسی واقعات کے یہ نا قرآن اس بندے کا دلوں سے پڑھائی چھوڑ کے بابتے حال ہے حال بابتے کتے
مگر حال حال گتنے چی ہے یادی ضرورت ہے یا تو ہدا ما تمشی الست ہیا ست دوالے تے ست راتی دا دشمنا دا چکیا ہویا اللہ کریم دا اتھو کٹیا ہویا نسیا ہویا موسیٰ اے پہنچے آئے تھے اس کھوچے سکا مجھے کی کردہ کھلو من بھی طاقت کا ایناس اسے دے اٹھاسنے کے بہرے کچھ وقت گزر دائے جا تو اہدا تمشی الستحیاء اللہ صد کیا تھا محمد رسول اللہ نے سور میری کائنات دا لارا ہو چودہ طبقہ دے لینڈ لاتا دا سردار محمد سور ایک مائی بی بی ٹر دی آن دی آئی میں تنو قسم چا کیا تھا زمین تے کائنائی ٹر دی آن دی تمشی الستحیاء اے تر دی آن دی اے مائی اتو سارا وجود لیا پر کج کے وقت دی آن دی اے مگر تر دی آن دی اے تو دتل سواری اے حیاء دی بلے بلے یہ بھی قسمت اللہ لوگ ان کی نبیان تورا نہیں اللہ قرآن بنایا اللہ جاند ہے اللہ دہیا کتہ ہی چکرے میں حالانکہ کتہ صاحب اکل نہیں پر معلوم ہوندہ ہے کہ اصحاب کاف علیہ دے غار دے بوہے تے باہر علیہ کتے دے دل لے چی اللہ دہیا کی نہیں بہو بھائی اللہ اس سے کتے دیا تعریف ہے قرآن اچھ نازل چکرے میں کہتا مردود ہے بندہ جو ہوئے بندہ تے انسان کہ اللہ قرآن چو سنوا کہ شیطان ہے اے چھتا کتا ہے اے انسان اب دیرے چو نکل گیا ہے کہ دی اچھی شکایت اس نام مراد مردود دی تو یہ جو بندے کھٹ کے کھاونا دنیا دوتے جو اللہ دی اللہ انتا میں شرح دیا بندے یہ آئی ایم آئی آکے موسیٰ علیہ السلام در کند کر کھلی اب یہ ان عبی یدوکا لیجزیا اجرما سکیت لنا او جوانی ہمارے مضبوط طاقت تے حیاء والے جرے ان حبیب میں تاہی آیا موسیٰ علیہ السلام چی اتنا حیاء ہے اللہ دا یو کولا کھلیے تے پچھے آنی مسجد کون ہے تے کیے آئی اپنی جھولی چے نظروں پہ رکھیں گا ہے اپنے بیلیے مائی کنڈ کر کے تیہا دیئے ان عبی یدوں کا لیج گیا اجرا ما سکیت لنا او جوانا تینو میرا باپ پہ سڑیندہ ہے کہ کیوں پہ سڑیندہ ہے لیج گیا یہاں سادیاں بکریاں تے بھیدہ دے ایر تے ریوہ نوبو کا چھک کے پانی تے آرائی اساوان دسے آئے اپنے بڑھڑے باپ نو اوسا کیا وان بی بی ساد لیا میں انو مزدوری دے نا پانی تے آرائی اللہ
تو سجوگ ویک بنتے وہ دکھے بیٹھا تھا رب لما انزلت الی من خیر فقیر بی اپنے گھر گئی اپنے پیو نو دسے تے پچھوں کہتا حالے موسیٰ علیہ السلام دا اللہ دے پاک بندے دا کہ بیٹھا دا ہے اجاس نے لگ گیا دا بیٹھا رب نینی نے مان زلتا ہے لیا من خیر فقیر اللہ ہر توڑی جیڑا کچھ کیتا ہی میرے نال توجہ ہے جیڑا کچھ میرے نال کیتا ہی ہر توڑی کی کیتا ہے گھر کٹے آئی ماں کو پھیرا پھرا کو جدا کی تئی بھوک دیتی تے دیتی درختوں دے پتے میرے کو چسوائے نہیں راتی دیا ٹروایا پیر میرے چھلوائے نہیں چھلیاں چھلیاں تلیاں ساریاں چھلیاں بڑھ گئیاں پنڈلیاں میری چھلی گئیاں یہ سات دیہڑے تے سات راتی جڑا کچھ تو میرے نال کیتا ہے من خیر اے وڈا چنگا کیتا ہی تیرا برا کم کو اللہ اللہ مزہ آیا اللہ دے حیا بکنا یہ نہیں آتا جو میں اوکھا کیتا ہے آتا جا کچھ کیتا ہی من خیر اتنا پتھیرو بن کے میں آیا میرا اللہ میں تینوں آتا پیا من خیر او خیر خیر بھکھا رہا تھی خیر پیر چھلی گئے تھی خیر سکے پتے پھول کے تھول کے تے چوس کے گزارا کیتا ہے تھی خیر ماں کو نکھریا تھی خیر برا ہارون کو نکھریا تھی خیر مسوم روی بھائی نو چھوڑ کے آیا تھی خیر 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 کیوں خیر تو جو پار چوائے جڑا پار تو چا چوائے میرا خیر پھر آج تیرے میرے بچے بے حیا آلہ تھوڑی گھڑی تکلیف آئے تو جی تھوڑی ریا بوہا تو خدا نو بھنڈ نہ لگے تھوڑی چپ نہیں کرے گا یہ کہ نہیں وہ بول بھگیں گا اور کچھ نہیں تو سنگتیاں سوائیا نو بہ کے دسے سی یار اتنے دیارے ہو گئے تو میرے پیر مرے دے گا کہ پہنتا اللہ دا لاکھ لانا چاہیے کہ بیٹھے دسے نہ ایک مشکل کشا ہے جی تو پیڑی نیت نہ آئے گا مائی دسے تو میری شکایت پہنچی پی ہے نا ہو بھی آتا آخیا اللہ جہاں کچھ تو تکلیف دیتی ہے تو سہرا کیتا تین گویر کم دیا سارے ایمان ہے تو یہ حیا دئی ہے مطلب ہے تو میرے ایمان کو اتو کو لا کے اخیر تو سارے ہار لیا کہڑا بندہ جس نے دیکھی مصیبت اللہ نے پھٹیا نہیں تو بدنام نہیں کیتا حیا اس نو آگے بھی کہ پیر چھلے پین خون دیا تاریاں بجیاں پہ پنڈلیاں چھلی گئی چھالے ہو کے پھس گئے وجود لو لہونے بھوک دے قراب دیتی بیٹھا ہے تے انجے ہے دیس اوپر دیس ہے اپنے نو چھوڑ کے آیا ہے مت دیا تھا اللہ جیڑا کل تو کیتا ہے چنگا ہی کیتا ہے بھائی رہے میری تیرے سادے وچ تے فرقتا ہے گل کا ہی نہیں اوہ کر سکتا جی دے وچ حیا ہو اگو کیا در رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں بھوک لگی ہے میں فقیر ہوں کدو نہ کدو بچیا کچیا دعا دے مینو حیا آندا ہے تیرے بغیر میں کہے نو کی سوال کر بیٹھا وہ اللہ کے شرم سے حیا رکھا بیٹھا جی مائی آئیے تو نیویا شرم دیا پا کے چپ کر کے کنڈ کر کے کھلو کے آتی ہے حیا تو شرم والے نوجوان آشالا بھریا نہ بیٹی ایج کر میرا باپ تین بلا رہا ہے بڑا اوکھا کام اج تک جڑے لچڑ لگے ہوں چھتے کتے تو بھیڑے
یہ تو بوچھڑ سد کے بےبے سد کے لک لاک مرن دینی کتا کڑاہ چ ون لگتا ہے. ایمان شیوا مل گل کائی نہیں ہیا دی رتی کائی نہیں مخلوق سور مارے تین عیب نہیں معلوم ہوتا حرام کھاوے سود پیا کھاوے ان کا ڈیزائن سمجھے گا حیا جو اللہ کا کوئی نہیں یہ بندے کا پتر ہے ہی نہیں. اللہ پاک نے بنایا سارے کمالات انسان واسطے انسان دے دل جدا اللہ دا حیا تے شرم نہیں رہا یہ اپنے بدل چڑھاؤ واسطے دوے نو پھوک سی تے کوڑ مرے سی کنڈ پیچھے شکایت کرے سی جیڑی گل منہ تے نہیں کر سکتا کنڈ پیچھے کرے سی یہ ساری آدت اسے بھی ان جڑا انسان دا پتر ہے. منک تو نہیں پہ لگتا ہاں ناراض تو نہیں پہ ہوتے ایک سوفی بیٹھا ہے بشا کرو پیا تاجو کا ان شاء اللہ آج اگلے دن آتا رہا سن نہیں تو میں تک گانا نہیں کروں آج تک تو گھین میرے سا ہے یہ کدھی مار کے زمین کے تڑکا سے باہر کس لینا ہے کچھ دھی میں میرے سا ہے تماشا بنایا ہوا ہے اس علاقے والے لوگ آج آئی تو مول بھی پیان داس آج آئی بھی پیان داس آئی بھی پیان داس مول ہٹے کے سمجھ آئیے اور بس آ کے کاری نہیں مولویا نو چھوڑو بس اللہ اللہ کیتے مولویا نو چھوڑ کے تو بہ من بننا ہے کہ اللہ اللہ کرنا ہے تو ایک بولے آج میں حیا اللہ کا کتوں لبدا ہے تیری جان دے اتے اللہ دی ازمائش دے ہے پھر ونجن تیری ٹبڑیاں پھیر دیتی جانن وقت بھی تو دوے دے زیادتی نہ کرے اس واسطے جو حیا تیرے بولے چ اللہ دا کلوتا تے ہمیشہ قانون اللہ دے منہ نو جڑا ویکھ کے اللہ دے منہ نو تک کے جڑا پھل بیندا دے حیائی تو نو اللہ کریم فرماندا بول میں تے خود دا کوئی نہیں جو تو ایڈا کمزور ہو کے حیا کیتی ہے تے میں شازور ہو کے وفا کیوں نہ کر پے بھائی جی چلو میرے نال اٹھے حضرت موسیٰ علیہ السلام نے پاک اے شرم حیا دے دین بل دے جتھا چانن نال گھر لا لگیاں دے دل چھوٹے ہوں دے جتھے من تن لاوے دے رے اللہ پاک نے قانون بنایا ہے یہ دل دے اندر سوچ لاؤں دے اللہ دے حیا دا دنیا دی زندگی اللہ آپ دے سارے پاڑے میل دینا ہے بندہ اگو حیا کرے پچھو اللہ دے تے وفا دیا چادر پہ حضرت موسیٰ علیہ السلام اٹھے مائی صاحب اگو ٹرن لگی موسیٰ علیہ السلام تلے منہ کر کے آدھا میں کوئی نہیں آ سکتا میری پاک دا من سفورا پوچھ رہی ہے او بھائی تو کیوں نہیں آنا اکے بی میں تیرا چہرہ نہیں ویک سکتا تیری کنڈ بھی ویکھن دی مینوں ہی جا اکے تو مت کیے آسے میرے نال اکے میرے پیچھے چل دیا تو میرا ویر تین رستے کا کیوں پتا لگ سی اکے پچھو وٹے سٹے دیا جڑے راہ بدلنا پتھر جی جی سٹے سے مینو راہ کا پتا لگتا نہیں سی سفر کا ہو سکتا ہی دروازے تے گئے مائی صاحب پچھو ہوئے انہیں کھگورا مارا تاں جو اندر شعیب علیہ السلام پیغمبر بجڑا بیٹھا اللہ کدے آون نجوت من القوم الظالمین کوئی ظالم تیرے توڑی نہیں پہنچ رہا آون یہ سمجھ ہوں تو چھوٹ بٹ چکا ہے او سکے تو کر بیٹھا مگدا اللہ پاک نو اللہ چھڑے ٹکر نہیں مٹے اللہ دے اٹھی سونے تین میں ٹکر بھی اٹھائی دے تیری روٹی پکاوان والی دے شکر بھی اٹھائی دے
ਵੇਖ ਹਯਾ ਦੀਆਂ ਥਾਲਾਂ ਉਸ ਦਿਨ ਜਿਸ ਦਿਨ ਮੂਸਾ ਆਵੇ ਬਿਰਮੀਆਂ ਅੱਖੀਆਂ ਉਜੜੀਆਂ ਦਿਲੜੀਆਂ ਜਦੋਂ ਪਾਸ ਸ਼ੁਐਬ ਦੇ ਆਵੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਜੜੀ ਵਧੀਏ ਵਜੂਦ ਦੇ ਚਮੜੇ ਜਿਹੜੇ ਨੂੰ ਖੁਸ਼ਕ ਹੋਏ ਵਧੇ ਕਿੰਗਲੀਆਂ ਛਿੰਨੀਆਂ ਵਧੀਆਂ ਪਰ ਅੱਲਾਹ ਦੇ ਹਯਾ ਦੇ ਬਦਲੇ ਮੈਂ ਥਾਈ ਦੁਨੀਆਂ ਚਾਹੀਦੇ ਨਾ ਮੇਰੇ ਹਯਾ ਚ ਰਹਿ ਕੇ ਸੁੱਕੀ ਰੋਟੀ ਬੈਠਾ ਮੰਗਦਾ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਇੱਕ ਘਰ ਇਹੋ ਜਿਹਾ ਮੈਂ ਚੋਰੀ ਖਲੋਤਾ ਤੈਨੂੰ ਉੱਥੋਂ ਪਰਾਂਠੇ ਵੀ ਖਵਾਈ ਸਾ ਤੇ ਤੈਨੂੰ ਵੋਟੀ ਵੀ ਉਠਾਏਗੀ بندہ اتاول نہ کرے تو اللہ حیا دے کان نہیں لگن دے بندہ دے صدرا اللہ بالآخر گزرا سارا واقعہ توجہ ہے نا اوے موسیٰ علیہ السلام چار ہزار بھیڈا تے بکریاں درے ور تے نال اپنی بیوی تو سفورا بیبی شعیب علیہ السلام دی تھی رخصت مانگ کے واپس مصر دیا تیاریاں پہ کریں دن جو چلا ہے وطن آتے رستے چاندن پوما دیا راتیاں پھریاں گھلیاں کھلیاں پہار دے دامانے چی جھکھڑ تے شکاٹ دے بٹاک چڑے کھلے اٹھائی مائی سادہ نو تکلیف شروع ہو گئی جی بچے پیدا ہون دا درد اندر کلا جائے نال مائی سادہ دا ساتھ اللہ فرما دا جے تیرے وچ حیا ہوے تے تو کلا میں رہن تینوں دین دے نے حیا ہوے تا اللہ موسیٰ علیہ السلام نو تھوڑی جی تھائی گل کھلار کے اگو ایک لکیر آئی کھلیے سن لے موسیٰ علیہ السلام دی قوم 80,000 دا مجمع نالے اللہ موسیٰ علیہ السلام وا کیا اثر ہے رات نو لائے کے نکل ونیو موسیٰ برادری نو رات نو تر پیا ہے تر دیا تر دیا تر دیا مگ دیا وائن دیا وائن دیا مگ دیا وائن دیا آت باؤں مشرقین ناشتے دا ٹائم ہو گیا ہے رات دے ٹرے ہوئے چاشت دا ناشتے دا وقت جڑے ویلے ہویا ہے بجدا ویندا موسیٰ علیہ السلام تے نال دی قوم 80,000 دی نفری اچھا چیت گو دریا ہے کل زما گیا یکدم میں ڈکی پائے گئی تے جو پچھو دھیان کیتو نے تے پچھو فرعون دی فوجیں چڑیا دیاں اسلے موسیٰ علیہ السلام دے جڑے نال نال کنی تے چڑے آندے آن چوری خور وہ جو زیادہ نش کش کرنا لے ہوں دن وہ ہمیشہ یہ کمی کی نایت ران دن کوئی سمجھے وڈیرہ نو کیا کیا تیرے چلے نو خیر علیہ پلے نو خیر میں قربان ونیا میں صدقے ونیا گھولے ونیا اے چکر اے چکر تو یہ کئی بان پوے تو مر فرا کے پچھا گھی سے لے پہن بھائی اوہ آمن جو دوئے نکھے اب یہ تو جانا کنی پھری تی اچھا چیتا گوا دریا تیرے پچھوڑی ٹھونے تک آنا نا کہنے لگے حال انا لمدرکون حال موسیٰ اج مر گیا سے ولقد اوذینا من قبل قربان جاوا اللہ پاک نے ایک ایک لک میں تو قرآن نازل کیتا بلے بلے ابو سا جدر تو جمعے آؤ ادھر یہ سادے نال کو لیلی ہوئی آئی کئی بال کو آیا سے جدر تیری پیدائش نہ اعلان ہویا ادھر یہ سان اتتے ہو آدھے اندر بھٹیت سٹیا گیا مر تو جم پہ ہو مڈا ہوئے ہو اسا خوش ہو گیا سے جو ہر بھلی بس پوسا ہے مگر دیکھ لائے جو مڈا ہوئے تھا لا الہ دا گنڈا گھٹے آئی
ਸਾਡੇ ਸਿਰ ਚ ਕਾਰ ਕਾਰ ਤਾਂ ਹੋਈ ਆਈ ਜੋ ਖਰਥਾ ਨਹੀਂ ਮਰਾਗਤ ਸੀ ਧੀਏ ਦੇ ਆਲੇ ਦਾ ਡਰ ਆਈ ਜਿਹੜਾ ਅੱਜ ਮੁੱਲ ਯਾਰ ਵੇਖਿਆ ਹੀ ਹੁਣ ਉਹ ਕੰਨੀ ਤੇ ਚੜੇ ਖਲੇ ਅੱਗੋਂ ਦਰਿਆ ਦੀਆਂ ਮੌਜਾਂ ਪਿੱਛੋਂ ਸੂਰ ਦੀਆਂ ਮਰਾ ਖਤੇ ਹੋਈ ਕਿ ਨਹੀਂ ਇਲਾ ਲਾਮੋ ਧਰਾ ਕੋਲ ਅੱਲਾ ਥਾ ਉਨਚ ਮੇਰਾ ਹਯਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜੇ ਕੰਨੀ ਤੇ ਚੜੇ ਵਧਿਆਨ ਉਨਾ ਚ ਬੋਲੋ ਹਯਾ ਜੇ ਆਉਂਦਾ ਤਾਂ ਜਿਵੇਂ ਮੌਜਾਂ ਤੇ ਸੌਜਾਂ ਦੇ ਖਿਆਲ ਗਿਆ ਨੇ ਸਿੱਧੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਕਈ ਦੇ ਉੱਤੇ ਵੰਨੇ ਨਾ ਉਹ ਕਹਿੰਦੇ ਵਿੱਚ ਹਯਾ ਆਈ ਮੇਰਾ ਮੂਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਉਹਨਾਂ ਦੀ ਹਾਲ ਹਾਲ ਸੁਣ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ ਕੱਲਾ ਇੰਨਾ ਮਾਇਆ ਰੱਬੀ ਕੱਲਾ ਇੰਨਾ ਮਾਇਆ ਰੱਬੀ ਸਯਹਦੀ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਾ ਇਹ ਹਾਲ ਹਾਲ ਖੱਤਰਾ ਮੇਰਾ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਹਾਲ ਹਾਲ ਖੱਦਾ ਕਿਉਂਕਿ ਮੈਨੂੰ ਹਯਾ ਆਉਂਦਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦਾ ਤੇ ਮੇਰਾ ਹਾਲ ਏ ਮੈਂ ਕਿਉਂ ਹਾਲ ਹਾਲ ਖੱਤਾ ਕਿਉਂ ਉਤਾਵਲਾ ਹੋਇਆ ਕਿਉਂ ਸੱਜੇ ਖੱਬੇ ਭੱਜਾ ਕਿਉਂ ਬੇਚੈਨ ਹੋਇਆ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਮੈਂ ਕੱਲਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰਾ ਰੱਬ ਇਲਾ ਮਾਰੇ ਯਾ ਰੱਬੀ ਸਜਾ ਦੇ ਮੇਰੇ ਵੱਲੇ ਤੇ ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਸਜਾ ਦੇਣ ਵੇਖ ਮੈਨੂੰ ਪਾਰ ਟਪਾਉਂਦਾ ਦਰਿਆ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਹਯਾ ਤੋਂ ਬਗੈਰ ਬੰਦਾ ਇਹ ਗੱਲਾਂ ਕਰ ਸਕਦਾ ਕਹਿੰਦਾ ਹਯਾ ਹਯਾ ਹੋਵੇ ਮਰਦਾ ਮਰ ਵਾਂਗੇ ਕਦਾ ਸ਼ਿਰਕ ਨਾ ਕਰੇ ਸੀ ਬਿਦਤ ਨਾ ਕਰੇ ਸੀ ਬੰਦੇ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਾ ਕਰੇ ਸੀ ਅਸਲ ਚ ਬੰਦਾ ਇਨਸਾਨੀਅਤ ਚੋਂ ਨਿਕਲਦਾ ਬੇਹਯਾਈ ਨਾ ਕੱਲਾ ਇਨਲਾ ਮਾਇ ਯਾ ਰੱਬੀ ਸਯਹਦੀ ਹਰਗਦ ਨਹੀਂ ਹਰਗਦ ਨਹੀਂ ਹਰਗਦ ਨਹੀਂ ਮਾਇਆ ਰੱਬੀ ਮੇਰੇ ਇਕੱਠੇ ਕੌਣ ਤੇ ਛੜਾ ਰੱਲੇ ਨਹੀਂ ਸਯਹਦੀਨ ਵੇਖੋ ਤਾਂ ਸਹੀ ਹੁਣੇ ਰਾਹ ਦੱਸਦਾ ਤਾਂ ਜੋ ਪਤਾ ਲੱਗਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਇਸ ਰੇ ਬੇਸਾ ਕਰ ਬਹਾਰਾ ਤੇ ਜਿਹੜਾ ਸੋਟਾ ਹੱਥ ਚ ਦੇ ਨਾਲ ਤੂੰ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਆਉਣਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਜੰਭੇ ਦਾ ਨਾ ਪੱਤਰ ਅਖੇ ਜੀ ਆ ਅਖੇ ਦੋ ਹੱਥੇ ਫੜ ਕੇ ਮਾਰ ਪਾਣੀ ਦੀ ਕੰਧ ਚ ਅੱਲਾ ਸਹੀ ਪਾਣੀ ਦਾ ਕਿਆ ਕਸੂਰ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਇਹ ਪਿਛਲੇ ਮਾਰਕੇ ਚ ਕੋਈ ਫਤੂਰ ਪਾਣੀ ਬੇ ਕਸੂਰ ਹਯਾ ਤਾਂ ਕਰਨਾ ਜ਼ਰੂਰ ਵਫਾ ਅਸਲ ਕਰਨੀ ਪੁਰ ਨੂਰ ਮਾਰਨਾ ਪਾਣੀ ਦੀ ਕੰਡ ਚ ਸੋਟ ਉਹ ਜਿਹੜਾ ਤੱਲੋ ਸ਼ਰੀਫ ਆਈ ਰੱਖਿਆ ਤੂੰ ਹੱਥਾਂ ਨਾਲ ਯਾ ਮਾਰੇ ਅਸਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਫਨ ਬਾਜਾ ਸਤ ਫਨ ਫਲਾਕਤ ਫਨ ਫਰਾਕਤ ਇੱਕ ਸੋਟਾ ਲੱਗਾ ਇਹੋ ਜਿਹੀ ਸੱਟ ਮਰਵਾਈ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਜੋ ਬਾਰਾ ਸੜਕਾਂ ਦਰਿਆ ਚ ਬਣ ਹਾਂ ਹਯਾ ਦੀਆਂ ਸੱਟਾਂ ਹੁੰਦੀਆਂ ਤਾਂ ਲੁਕੀਆਂ ਹੋਈਆਂ ਪਰ ਪਾੜ ਜ਼ਿਆਦੇ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹਯਾ ਵਾਲਾ ਚੱਲੇ ਮਾਰਾ ਕਮਾਂਡ ਮਾਰਾ ਸਰਦਾਰਾਂ ਨੂੰ ਵਾਲਾ ਕਦਾ ਬਾਸਨਾ ਮੈਨੂੰ ਹੁਮ ਸੁਨੈ ਅਸ਼ਰਨ ਕੀਬਾ ਵਕਾਲ ਅੱਲਾਹੁ ਇੰਨੀ ਮਾਕੁਮ ਲੈਨ ਅਕੰਤੁਮ ਸਲਾਤਾ ਵਆਤੈਤੁਮ ਜ਼ਕਾਤਾ ਵਆਮੰਤੁਮ ਬਿਰਸੁਲੀ ਵਅਜ਼ਰਤੁਮੁਹੁਮ ਵਅਕਰਜ਼ਤੁਮੁਲਾਹ ਕਰਜ਼ਨ ਹਸਨਾ ਲਉ ਕਫਿਰੱਲਾ ਅਲਕੁਮ ਸੈਯਾਤਿਕੁਮ ਵਲਉ ਦੁਖਿਲੰਨਕੁਮ ਜੰਨਾਤਿਨ ਤਜਰੀ ਮਿਨ ਤਹਤਿਹਲ ਅਨਹਾਰ
من کفر بعد ذلك منكم بعد ذلك منكم ومن کفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل. اللہ کریم دے او بارہ کمانا انہاں دی کمان دوز بارہ دے بارہ بارہ سرداراں پے انہاں دے نال میں وعدے وی اگے کیتے آن جے تساں اچھا کیتا سارے کم اللہ دے حیا نے دسے آن جے تساں حیا تے پکے رہے گیا تے میں وی تہاڈے نال وفا کیتے رکھساں. مگر او چند بندے جڑے نال نال آندے پے آن انہاں بڑے گھٹ دتی حال حال گھٹ دتی. موسیٰ علیہ السلام نو اللہ کریم فرمایا سوتا مار پانی دی کنڈ وچ جنے سوتا ماریا بارہ سڑک بن گئی. اللہ فرمایا ہوں مر کے نو آخ ایک ایک کمانڈوز اپنا لے کے ایک ایک سڑک چ سڑک جو بنی تو پانی دے کنا کو چھک کے اللہ ادو کٹ چا بنائی تو وچ کٹ چا بنائی کدا پانی دیا وچ بڑیا کھلوتیاں تو دو گلیاں بڑیا پیا. موسیٰ علیہ السلام گلے لگے لگا آکھے لگے جناب مر ایک گل تے ضرور کی اکی چکر پہ سڈے زری زر دے خوشے نہیں نندے ناز ویک تے اللہ دے حیا ویک. کیا کیا ماسی کہانی اکھے دیوے آپ پڑھیا تھا کہ ویلا جے فلوک نال بلائی دا کھڑا جلا ہی میں بھر کے پڑھے رکھے بھائی کئی سمجھ آتے پڑھو اردو آ دن کے مٹھو مر گیا سے اللہ دا حیا آئی تے اردو کیا دن ناد ویک ساڈے موڑے خوشیاں دے تلے تے سمجھ چکن نال بھری ہوئی سن. موسیٰ علیہ السلام آکھے اللہ سائیں دے دخل اللہ فرمایا ہاں تیری لہائی ہوندی ہے جے تیرے نال ترن والے نو اساں انداز چار دیواں تا بول ہن پچاونی پندی ہے پچائی آ میرا سونا جے لیسا تیری کڈ نہیں لگن دے تو او کھٹو زمین نو حکم دیتا پھر سرکی پانی دی آ سکا ہرا میدان بنا دے ہرا میدان بن گیا جے ترن لگے وچ آکھ لگے ہی او گن کی خدا تھی اوے تے تو کٹ کھلوتی ہے کی پتہ پہلی گلی والے گھروں کو گئے یا ہن تے پے یعنی پانی دی کٹ دے تاروں ویکھن دی طاقت بول کہ جڑے مول بھی کھلا دب یہ سات گز مٹی دے تلو پین مو تے بجھی پین دی تے لمبی چڑی آئی بیٹھی ہے کہ لمبا چڑا قبر تے اجڑے مسلمان ہیں تو بول جڑا انہوں اگر مسلمان سمجھتا ہے کران کا تو ہم کے نہیں پردے دیا ہوتا چو ویکھن تے جانے والا کون ہے کون ہے وہ پیچھے جڑا بیٹھا اس نے بھر کرے گا وہ سیدھا ہے یہ شد کئی پہلی باری پھاتے ہی نے آج جل کے پہلی باری وہ حیران بیٹھا گیا تھا کہ بیٹھا ہے اچھا چلو بیٹھا تو ہے نا ان شاء اللہ حدیث چند ہے جڑا ان محبت تو آ کے باہر ہے اللہ وہ گناہ معاف کر دے توجہ کر بڑا سفر کرنا ہے حالی تو ڈھیر سارا کچھ کرنا ہے. یعقوب علیہ السلام دے دیش کے وجنا ہے تو میرے حیا والے پاس وجنا ہے کوشش ہی ہے چلو سالم تقریر نہ ہوئی موٹ بچ بنے اللہ پاک یہ حیا چ دے وے قوم مسلمان نو. اچھا اللہ پاک مر کے پتا یہ تھن جو کٹ دے پہلے پاسو جڑا ہے وہ پہلے پتا نہیں ہو رو کو گئے بوڈ موئی اکی اللہ فرمایا پانی نو بچ موریاں کٹ چل ہوئے دے بنی انت لگے بنی نہیں سمجھ آئی تین کوئی نہ اے حیا کرنے والا ایک بندہ ہوئے ساری سال نو اللہ پاک محفوظ رکھتا ہے ایک دے حیا دی وجہ کو معلوم ہوا جا تے ساڈی پر اللہ نہیں رکھی کھلا وہ کوئی بندے جڑے حیا والے موجود پے انہاں دی وجہ تو اللہ تینو سانو زندگی دیندا پیا نہیں تو کدو تیرا بیڑی پٹ گئی ہو گیا. اللہ موسیٰ علیہ السلام آکھیا گزرو بہرحال پار نکل گئے تب اللہ فرمانا ہے اغرقنا آل فرعون وانتم تنظرون تو دی
اکھی دے دیا اسا سارے نو غرق کر دتا وے جے ویندے آئے تو جاؤ تے تانو پتہ ہے جو تہاڈی کمائی کائی نہیں حیا کیتا ہے اسا تا موسی علیہ السلام دا کیتا ہے جیندے دل تے ساڈا حیا ہے حل جزاء الاحسان الا الاحسان حیا نو حیا ہوندا ہے احسان نو احسان ہوندا ہے نیکی نو نیکی ہوندی ہے او بندہ تیری بریائی نہیں ہو سکدی جے کر تیرے دل چ حیا آوے تے میں تیرے کٹ دیاں تیرے گھر دیا کٹھا دا حیا وی ضرور کروا دے واپس آتا آ گیا کتنے تکلیف ہو گئی تکلیف آ گیا پیچھا میں تو چیتا ہے حاجی علی تو دا کتنے بجے آ سکتا سد کے بجے شابا بالکل ٹھیک آ کے گل یہ جو میں نہیں سمجھ آئی تو میں تیرے متے نہ لگا جی تیرو گھر ملے پھر آ گا تو میں تیرا پریا کو لوں اچھا اچھا پڑھ درو شریف اکواری صلی اللہ علیہ شاہ صلی اللہ علیہ صلی اللہ علیہ او موسیٰ پچھو دا خیال نہ کر اے اتے اتے گل پی ہوندی لاندھی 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 موسیٰ علیہ السلام دے اندر چ ایک گل آئی نستو نارا انی آنستو نارا لالی آتی کو منہا بشہاب سقب لعلکم تستنون اتھائی ٹھہرو پہاڑ دی چوٹی تے ملوم ہوندا کوئی مسری کے وسبا بندیا دا ملوم ہوندا ہے میں اٹھوں اگ بلدی ملوم ہوندی ہے میں تہاڈے اگ سیکن واسطے چاہ کے کوئی چوہا لے آواں تسپلو تاکہ اتنے ٹھنڈا فرکائی ہے تو سب سیک لو اللہ فرماندا رحمت اکبان میں جو ید رحمت اکبان میں جو ید اللہ دی رحمت پیسے نہیں منگدی اللہ دی رحمت بہانے منگدی شرم والے نال اللہ فرماندا ہے میں بہانے بڑا کے اپنی حویلی چ چھک لیندا ہوں اگا پہاڑ تو چڑھے تو ایک درخت بلدا کھل ہے شوئی پہ نکل دیا تڑکے والے چوہے کھلوتے ہیں اگ دے اتنے بھڑکدا کھلوتا ہے ادو ہو کے ویندن جو ایک ٹیڑی بلدی ہوئی تھو میں بن لینا تے لے وینا اگر ہو کے کریں دن جلے ہاتھ مارے لگ دن تو جڑا سمے تے درخت پیچھا بھج پندا ہے مت تھرا کے ویندن آہستہ آہستہ پھولیا پیراں دے نال جڑے ویلے چارا لایا ہے ہیلا لایا ہے ہوٹا لایا ہے پورا زور لایا ہے وہ ہاتھ چ ٹیڑیاں نہیں آدیا بلدیاں ویلے حیران ہوئے لگے اتو تھا پا دی آواز آئی فرماندے موسیٰ اتھے اگ سیکن والے کوئی نہیں اننی ان اللہ لا الہ الا انا
اتنی واقم الصلاة للذكر میں اللہ اوہ اللہ آنا میں اوہ ہوں جہے تینوں جاڑیا ہے میں اوہ ہوں جہے تینوں نکھیڑیا ہے میں اوہ ہوں جہے تینوں مصر چوکٹیا ہے میں اوہ ہوں جہے تینوں ماں کو نکھیڑیا ہے میں اوہ ہوں جہے تینوں معصوم بھیڑ کو نکھیڑیا ہے میں اوہ ہوں جہے تینوں درختہ دے پتے چسوایا میں اوہ ہوں جہے تینوں شعیب علیہ السلام دے گھر پر نہ جائے میں اوہ ہوں جہے تینوں روٹی تے روٹی کٹھے دیتی ہے ہن میں اوہ میں اور کوئی نہیں آنا میں اشارہ کیتا جو پچھو جڑا کچھ تیرے نال ہویا ہے او کرن والا میں جڑا کچھ تینو دتا ہے او میں جڑا کچھ لے دیایا ہے او میں لا الہ الا اللہ آنا میں اور کوئی نہیں اچھا اور انج کر فابدنی خلاصہ یہ تو پچھو دا خیال چھوڑ اسا جنا ہے تے اگ جانے اسا جنا ہے تے تیری بیت تیریاں بھیڑیاں بھیڑا تے بکریاں جانے تینوں کوئی نوکر رکھن دی ضرورت نہیں پچھلیاں نوکریاں میں آپ دے سا اللہ تاہی ذکر نہیں کیتا جو ساری ذمہ داری تین دی لا الہ الا انا فعبدنی واقم الصلاۃ لذکری ایک میں اللہ کریم دی عبادت کرنی تو دیکھ لائے سچی عبادت حیات بغیر نہیں ہو سکتی اللہ دی عبادت چ کمی اوہ نہیں کریں گا اللہ دی عبادت نو ذوق نال اوہ کریں گا جن دے دل چوسا حیا کھلوتا وے اقم الصلاۃ لذکری نماز نو قائم کرنی ارادہ کرنی لذکری تاکہ اللہ بھول نہ ونجے یاد رہے پچھلا انتظام کر چھوڑے حیا دے نتیجے نہیں جو دے قیامت دے ملن تے اتھے بندہ انج لسین دا وقت ہے کہ حیا ای دے شاہ دے نال بندے دی زندگی نو اللہ بے عیب بنا چھوڑے اللہ جاندا ہے حیا والا بندہ جے خدا نصیب چکرے حیا والا بندہ دنیا تو ترد ہے فرشتے ہی حیران ہوندن اجت گناہ کو پاک ہو کے ویندا پیا جی نے اج اپنی ماں دے پیٹ چ باہر آیا یوسف علیہ السلام لگے وجہ یوسف علیہ السلام نے وزیر اعظم دی بیوی جڑی مکھنا تے نازا تے بداما نال نیجیا نال کھلی پلیں گی ایک دیارا اللہ دا ہویا ہے او درد اولاد دا ہر نور ہو دا اے انوکھا یار وبالے چھوٹا تیر ہی جر یعقوب نبی نو رہ روندا چالی سال اتنا عرصہ گزر گیا ہے وچھوڑے دا حال وی ویکھ مگر کمال تو کمال ہے یعقوب جندیاں آندرائی کلک دیاں پیاں جندے خم دیاں گٹیاں اندر بھرے دیا بھرے دیا اکھی وی چٹیاں تھی گئیاں نور دیاں شعاعاں وی ختم ہو گئیاں اللہ کریم او دا حال وی قرآن وچ بیان کیتا ہے جو کوئی حال پچھنا وے آد یعقوب سنا تن جو فراق دے تیر لگے آئے او او بال جائی دے ہوٹھا تے ہوٹھ رکھ کے تو اکھی چن پیندا نا اے تے ادا اے مینوں سکون آندا اے یوسف دے ہوٹھا تے ہوٹھ رکھن دے نال او جو تیرے کول نکھل وچھڑ گیا اے ہجر فراق
ਤਾਕਤ ਦੇ ਤੀਰ ਛੁੱਟੇ ਮੇਰੀਆਂ ਕਲੀਆਂ ਦੁਖੀਆਂ ਨਾਲ ਪਿਆਵਾ ਭੈਣਾਂ ਸੰਗਤਾਂ ਦੁਖੀਆਂ ਰਲ ਮਿਲ ਗਈਆਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਇਹੋ ਜਿਹਾ ਕੀਤਾ ਸਾਰੀਆਂ ਸੰਗਤਾਂ ਕੁਰਬਾਨ ਬਾਪ ਦੀ ਝੋਲੀ ਕੁਰਬਾਨ ਬਾਪ ਦੀ ਅੱਖੀ ਦੇ ਗੁਜਰਾ ਇੱਕ ਵਜਾ ਯੂਸਫ ਉਹ ਤਾਂ ਤਕੱਦੋ ਸੀ ਬੁੱਕ ਗਿਆ ਮਗਰ ਅੱਲਾ ਦਾ ਕਰਨਾ ਐਸਾ ਹੈ ਜੇ ਕੋਈ ਬੰਦਾ ਆ ਕੇ ਪੁੱਛਿਆ ਯਾਕੂਬ ਹਾਲ ਸੁਣਾ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰਦੀ ਪਈ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰਦੀ ਪਈ ਅੱਗੋ ਕਿਹਾ ਥਾ ਅੱਲਾ ਦਾ ਇੰਨਾ ਮਾ ਅਸ਼ਕੂ ਬੱਸੀ ਯਾਰ ਮੈਂ ਮਜਬੂਰ ਹਾਂ ਤੈਨੂੰ ਹਾਲ ਨਹੀਂ ਦੱਸ ਜੇ ਹਾਲ ਤੈਨੂੰ ਸੁਣਾ ਮੈਂ ਤਾਂ ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਮੇਰੇ ਉੱਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਰਹੀ ਜੀ ਮੇਰਾ ਹਯਾ ਦੱਸ ਇੰਨਾ ਮਾ ਅਸ਼ਕੂ ਬੱਸੀ ਮਹੋਜ਼ਨੀ ਮੈਂ ਜਦਨ ਵੀ ਦਰਖਾਸਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਕੈਨੂੰ ਦੇਵਣੀਆਂ ਜਦੋਂ ਹੀ ਮੈਂ ਸ਼ਿਕਵਾ ਕੀਤਾ ਮੈਂ ਕਹਿੰਦੇ ਅੱਗੋਂ ਕਰਨਾ ਹੈ ਜੇ ਹੀਰਾ ਜੀ ਰਾਤੋਂ ਲੱਗੂ ਮੈਂ ਖੋਲਦਾ ਮੈਂ ਤਾਂ ਅੱਲਾ ਚਾਹ ਕੇ ਉਹਨੂੰ ਕੇ ਸਮਝ ਕੇ ਹਾਲ ਦਿੱਤਾ ਆ ਮੈਂ ਤਾਂ ਹਾਲ ਸੁਣਾਵਾਂ ਦਿਲ ਦਾ ਜਿਹੜਾ ਮਹਾਰਾ ਮਰਾਜ ਹੈ ਦਿਲ ਦਾ ਦਿਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤਾਂ ਉਸ ਨੂੰ ਦੱਸਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਜਿਹੜਾ ਮਹਾਰਾ ਮਰਾਜ ਹੈ ਜਿਹਦੇ ਹੱਥ ਚ ਬੱਦੀ ਛੁੱਟੀ ਉਹ ਬੰਦਾ ਦੱਸ ਜਾ ਤੂੰ ਜਿਹਨੂੰ ਹਾਲ ਕੇ ਸੁਣਾਈ ਮੈਂ ਤੇਰਾ ਕੇ ਲੱਗਦਾ ਦੁੱਖ ਮੈਂ ਦਿੱਤਾ ਬੰਦੇ ਦਾ ਮੈਨੂੰ ਦੇਖਿਆ ਹੋਰ ਤਾਂ ਤੇਰੇ ਹੱਥ ਚ ਕੈਸਾ ਨਹੀਂ ਆਏ ਬੋਲੀ ਜੇ ਇਹ ਸ਼ਿਕਾਇਤ ਸੁਣਾਈ ਸਾਂ ਤਾਂ ਕਈ ਮੈਂ ਸੁਣਾਈ ਸਾਂ ਮੈਂ ਮਜਬੂਰ ਹਾਂ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਅੱਗੇ ਨਹੀਂ ਮੈਂ ਖੋਲ ਸਕਦਾ ਮੇਰੇ ਅੰਦਰ ਕੇ ਵਾਂਦੀਆਂ ਪਈਆਂ ਤੇ ਕੇ ਨਹੀਂ ਕਿਤਨੇ ਦਰਦ ਤੇ ਦੁੱਖ ਸਾਨੂੰ ਹਯਾ ਆਉਂਦਾ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਅੱਲਾ ਤੇਰਾ ਲਾਵੇ ਪੈਰ ਤੇ ਮੈਂ ਅੱਗਾ ਚਾਹ ਕੇ ਛੱਡ ਚ ਭੰਡਾ ਵਾਡਾ ਮੈਨੂੰ ਹਯਾ ਅੱਜ ਹੇ ਤੇਰੇ ਸਾਡੇ ਚ ਕੋਈ ਬੋਲ ਉਹ ਕੂੜਾ ਕਿਸਮਤ ਵਾਲੇ ਨੂੰ ਨਸੀਬ ਹੁੰਦਾ ਹਯਾ ਅੱਲਾ ਦਾ ਅੱਜ ਤਾਂ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਛੇ ਮੂੰਹਾਂ ਦੇ ਉੱਤੇ ਖੁਦਾ ਨੂੰ ਡਾਂਡ ਨਾ ਲਵੇ ਤੇ ਸ਼ਿਕਾਇਤ ਨਾ ਕਰੇ ਤਾਂ ਹਾਲ ਟਿਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਪਿੰਡ ਚ ਕਹੀਂ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਤੇ ਦੁੱਖ ਆਇਆ ਤੇ ਇੰਜੇ ਗੱਪ ਚ ਮਾਰੀ ਇਸ ਭਾਵੇਂ ਇਲਾਜ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਕਰਦਾ ਰਿਹਾ ਦੌਰ ਪਊ ਮਗਰ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਕਹਿ ਨੂੰ ਉਸਦਾ ਹੀਰਾ ਜੀਰਾ ਨੇ ਸੁਣਾਇਆ ਤੇ ਚੁੱਪ ਚੱਕੀ ਪਿਸ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਸੁੱਖ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਲੱਭ ਗਿਆ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਹ ਨੀਂਦ ਕਰੇ ਤਾਂ ਇਬਾਦਤ ਹੈ ਜੇ ਟੁੱਕਰ ਖਾਵੇ ਤਾਂ ਇਬਾਦਤ ਹੈ ਤੇ ਸੌਖੀ ਜਲਦੀ ਆਵੇ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਦੱਸ ਕੀਤੀ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਘੰਟਾ ਫੇਰ ਲਾ ਲਵਾਂ ਹਾਂ ਨਿਵਾਜ ਦੀ ਤਾਂ ਜ਼ਰੂਰਤ ਕਿਹੜੀ ਜਿਹੜਾ ਕੱਢ ਉਹਦਾ ਗੱਦੜ ਹੈ ਤੂੰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਤਵੱਜੋ ਹੈ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮਕਾਮ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਹਯਾ ਦੀ ਬੁਲੰਦੀ ਦਾ ਅੱਲਾ ਹਰ ਨੂੰ ਆਪਣਾ ਹਯਾ ਦੇਵੇ ਇਸ ਜਿਹੀ ਹੋਰ ਦੌਲਤ ਕਾਈ ਨੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕਾਨੂੰਨ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਮੁਕੱਦਸ ਵਿੱਚ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦਾ ਅਗਰ ਹਯਾ ਕਰਨ ਦਾ ਰਹਿੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਲੋੜ ਪੈ ਵਣੇ ਮੰਗਣ ਦੀ ਤੇ ਉਹ ਮੰਗੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਏ ਮੰਗੇ ਹਾਲਾਂਕਿ ਮੰਗਣਾ ਬੜਾ ਕੰਮ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਪਣੀ ਜ਼ਿਲਤ ਤੇ ਆਜ਼ਿਜ਼ੀ ਦਾ ਜ਼ਾਹਿਰ ਕਰਨਾ ਵੱਡਾ ਦਰਜਾ ਪਰ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਬੰਦੇ ਤੇ ਇਤਨਾ ਹਯਾ ਗਾਲਬ ਆਇਆ ਹੈ ਜੋ ਮੰਗਣ ਦੇ ਟਾਈਮ ਤੇ ਮੰਗਦਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਅਜੇ ਕਵਾਈਂਦਾ ਹੈ ਜੋ ਮੇਰਾ ਅੱਲਾ ਪਾਕ ਮਤਾਏ ਆਖੇ ਜੋ ਬੇਸਬਰੀ ਕੀ ਤਿਖਲਾ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਚ ਮਸਲਾ ਦੱਸਿਆ ਕਿ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਹੋਣ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਉਹਦੇ ਮੰਗਣ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹ ਜਿਤਨੇ ਚਿਹਰੇ ਚ ਮੇਰਾ ਹਯਾ ਕਰਦਾ ਹੈ ਨਾ ਉਸ ਹਯਾ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਬਗੈਰ ਮੰਗੇ ਦੇ ਚੀਖਾਂ ਨੂੰ ਗੁਲਜ਼ਾਰ ਬਣਾ ਛੋੜੇ ਇਹ ਮੰਗਦਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਉਸ ਬੇ ਹਯਾ ਦਾ ਤੂੰ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਤੇ ਗੈਰਾਂ ਦੇ ਅੱਗੇ ਬਣ ਕੇ ਜਈਆਂ ਹੀ ਖਲਾ ਕਰਦਾ ਉਹ ਬਿਲਕੁਲ ਹੋਰਾ ਬੰਨਾ ਹੈ ਇੱਥੇ ਹਾਲ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦਾ ਹਯਾ ਤੇ ਸ਼ਰਮ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਜਿਤਨੇ ਚਿਹਰੇ ਚ ਉਸ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਮੰਗਣਾ ਹੈ ਉਤਨੇ ਚਿਹਰੇ ਚ ਅੱਲਾ ਦਾ ਹਯਾ ਕਰਨ ਚ ਗੁਜ਼ਾਰ ਦਿੱਤੀ ਹੈ ਅੱਲਾ ਗੈਰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਨਾ ਮੰਗੇ ਤੇ ਬਗੈਰ ਮੰਗੇ ਦੇ ਦੇ ਛੋੜੇ ਸਾਹਸ ਕਿਉਂ ਇਸ ਹਯਾ ਦੀ ਬਰਕਤ ਕਿਵੇਂ ਡਾਂਟੀ
یوسف علیہ السلام نو اندر ڈھکیا ہے چوسا عورت بارہ دروازے بند کیتے ہیں اگا آ یوسف اے کام میں اے کام میں اے کام میں اے کام میں اللہ حیا دے بننے پہ ٹھٹیندا ہے آ تینو دسائے حیا نو رنگ کیویں لگدا ہے منڈیاں دے سامنے اچھک ونجنا اے حیا نہیں جتھے بندے دی ذات نہیں ایک اللہ ان ڈٹھے دے اگو اچھک ونجنا حیا ہے خلقت الابواب ایک واری دروازے بند کیتے نے عورت مت پچھاٹ کے جندریاں نو پھڑ کے چھڑن دی پکے تا کھلن کچا نہ بھیلیا کھلا ہوئے یہ ویلے اس ستویں یا اٹھویں یا نویں یا دہویں کوٹھ دے اندر ڈھک کے آئیے اپنے حیا تے شرم دے کپڑے اس دی پرواہ نہیں کی تھی کانت داس تتن یدہا اپنا جفا پاون دی کوشش کی تھی تو حضرت یوسف علیہ السلام نو کہ یوسف اس ویلے اللہ فرماندہ کہ آرہ دے وچ ودا فلما بلغا اشدہ آتینا حکم و علما کریل جوانی نو پوتا ہویا ہے باپ دیا ہدیہ تے پچھے قرآن دیا پیان مگر اتھے اللہ پاک نے اے ہو جائی جوانی عطا کی تیے زمین تے ترے تے دھڑل دھڑل دھمک دیئے زمین پتہ لگ دا جو جوان آندا پیا تو میرا اللہ خاصیت کئی رکھ دیتی ہے بندہ جے دو کاوریا کھلا ہویا آنا کہ یوسف علیہ السلام او دے چہرے تے ہتھ چھ پھیر رہا دا غصہ لے رہا رام تو بندہ نٹھال ہویا کھلے ہویا آتے آکے پیار کر کے دی کٹ تے ہتھ چھ رکھے آ غم اللہ دور کر دیندا تے اللہ وطا کیا فلما بالغ اشدہو سخت کریل جوانے پک سدھا جوان تے نبی پاک آپا دن محمد مصطفیٰ اللہ پاک سرحت بھی گٹھڑی چبت دی آئی تے یوسف دے موت فاری مال چھوڑیا پہتے یا شطرم میں مل حسنے پوری گٹھڑی بان کے حسن تے خوبصورتی دی اللہ حضرت یوسف دے چہرے تے مال دیتی کہا تو دی حالی آل نکل گئی جی میں خون ویچو آکے کڑے ہاں اس کا موقع گتے ہاں خون دے ویچ موقع چھکے لگا تو موقع آئی بھارا یہ تلے ریکھو تو سنو ملوم ہوا چودگی نہ چاننے تو وہ بھردہ پہ ہے کھو اچھو کہا تو اسا کہ حالے ہو یا بشرا غلام اور بھجتے ہو بھجتے ہو اے آج نوی گل دیتی ہے کہ چند وردہ چھوڑے تو وہ بھردہ کھو اچھو پہ بہرحال یوسف علیہ السلام نو دعوت دین دیئے یا دوئے کالت ہے تلک ویکھ میں تیرے پیچھے کیویں آئی کھلی ہاں شیطان وچ ور کے کدڑ لگ گیا ہے اس عورت دے ہر نخرا ہر چوچلا ہر گد گدا ہٹ تے گن گنا ہٹ تے ہر ہیپی ازم دا پہاٹ ہر آزادی دا جرم ہر اپوا مشن دا مقام عورت دے اندر ور گیا ہے آدھیے خطرہ نہ کر کہیں بندے دا اتھے تو ہوا نوہاں مندی اجازت کائی نہیں جتھے تو تے میں کھلوتے ہیں میں تیری نگری تیری گھر تیرا جوبن تیرا جوانی تیری انداز تیرا پیسہ تیرا وزارت تیری سارا کچھ بدھی چھٹی دی میں مالکہ یوسف کوئی گھبراویں نہ پیا ایک او شاید میرے کلو کوئی نہیں جڑی دا نہ تیرا باپ ہے باقی سارا کو دیکھے تیرا ہے یا تر کے وطن دے باوجود ساریاں گلہ سوڑ کے آتی ہے ایک واری تیرے ویک تا صحیح جمعی در اللہ تا سو تو جاتی پائی کھلے اللہ رتا دی پتا اللہ دیا سب وہ دیر توجہ نال پہ رہنے آئے کیوں یوسف بولنا آتے اسا قرآن دا دروازہ کھولنا کہ مردسنا سے جو آو حیاء این ہوں دائی نہیں دینے اللہ دا حیاء اس کے قالت ہے تلک
ولقد همت به وهم بها لولا برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصين. یوسف علیہ السلام نے اس جھنجھوڑ ہے زر خرید غلام سمجھی ودی آئی اتو اتو تا غلام ہے انہوں پتا کوئی نہیں کمزات نو جوے ویچ کے ڈالا لے اتو تا انسان ملوم ہوندا ہے مگر وہ دے مل دیا جھگیاں مل دیا کوٹھڑیاں کیڑی ذات ملے کھلی جڑے ویلے سارے چھیل چھبکڑ کیتے ساری آسانیاں دیتیاں سارے عیش و عشرت دیتے یکدم اللہ فرماندا ہے اس میں سب تو پہلو برہان آیا تو میرے حیات آیا کیا کیا سب قال معاذ اللہ او زلیخا سن کہ جڑے آنگڑے تو چڑھ کھلیے معاذ اللہ انہاں کو بچن دا ذریعہ ای ہو جو او کجے تا میں بچنا جی او نہ کج لوے تا میرے بچن دا ہیلا کوئی نہیں انہ ربی آسنا مسوال میں حیا آندا ہے کہ جے سونے ٹکانے میرے اس بنا دتے تے میں غابانا طور تے اودے ٹکانے نوں لت چا مارا جتھے کھاواں میں اٹھائی ہو جیا کم کراں انہ لا یفلح الظالمون میرا کم اے ٹکانے نوں تے جتھے چیز پئی اٹھائی پئی رہے ٹکانے تو چاہ کے حق تو جیندا ہے اوہ آوے تیرے نال گل کرے میرا حق بھی نہیں بڑھدا میں نہ حق کراں تے میرے جیا ظالم دنیا چ کوئی نہیں اس واسطے تیری اوٹ پناہ خدا اور نہیں کچھ سجدا جس دیلے نو ہاتھ چبا لے کد کسے تھی بجھدا او میرا اللہ جے تو نہ چھڑاوے تے میرے بچن دی کوئی نہیں. اللہ فرماندا اے یہ حیا کرے ہاں نا ہے لگتا ہے گنا بننے لگتا ہے اگوں ویتا پچھوں ویتا جو کوئی بندہ تو نہیں کھلا ویتا جی کوئی میں ویتا تھبی کچھ چ مار کے تے آ کے یہ آپ بول کے وضو کر کے نہیں تو آخر آنا چاہیے وضو کی تیرے کھلا جی تین جی اللہ کا حیا نہیں تو بندہ کا پوچھ کتنے وہ کئی سمجھ آتی پی تو سب میرا افسوس ہونے سانو بننے نہیں بھلنا دینا ڈاکہ بول دیا نکلیا میں نے دنیا دی خیر خائی کائی نہیں میں تیری خیر خائی دل تے حیا خالے میں کہیں تھا تاہی اللہ فرمان دا ہے جیرا میرا حیا نہ کرے او دا نا ہوں دا مشرک بول او دا نا ہوں دا تو مشرک نو دھی دیوانا لائی کافر مشرک نو لگانا لائی کافر مشرک دے پیچھے نماز پڑھن والا ہی کافر مشرک دا امام بنن والا ہی کافر مشرک دی ہتھاں دی کٹھی کھاون والا ہی کافر مشرک دے دماغ نوں پسند کرن والا ہی کافر بے حیا نال تعلق بے حیا دا ٹھکدا ہے حیا والے دا نہیں ٹھکدا. تو کئی سمجھ آندی پئی ہاں تو سمجھ آئی نے ہاتھ کھڑا کرو جنہاں نوں سمجھ آئی نے چلو آخر اللہ ریکارڈنگ سینٹر جامع محمدیہ یا سننا کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں امام انقلاب علامہ مسجد خان صاحب کے نئے ارپران تقاعد قواعد مرکز علامہ ریکارڈنگ سینٹر جامع محمدیہ یا سننا کبیر والا ضلع خانیوال کو یاد رکھیں.